پیش کنتیں، آئی ءَ کہ نبشتہ ءِ صورت ءَ کنتیں یا گپ ءِ صورت ءَ، یا اگاں وتی زبان ءِ اسرار و رموز و آئی ءِ نازرکی و باریکی آیاں کہ واقف مباں، کلچرل پس منظر ءَ، تاریخی پس منظر ءَ تہ کتا۔ اچھا، اچھا۔ رسم الخط، راہ و راہبند، املا، لکوڑ، پلانی۔ اے گپ بھی باریں اکیڈمکاں یا کہ اکیڈمک نہ، بلے میں گیشتر مواد، اگاں ما وتی پورے تنقید ءَ بچاریں کہ میں کرا کجام موضوع سرا گیشتر گپ بیت، من کیارا ما ریڈر، وانوک اگر فیصلہ بکنت کئے شریں کئے ہرابیں، ما عیب جند ءَ ظاہر کنت۔ اے یا کہ تو پلان جاگہ اوشتاتگے یا کہ اے وڑا اوشتگی، نو اے پیمیں ڈسکورس ہیں کہ اے پیمیں کہ تئی نقطاں کہ تو دیما کارے، اے گپ تو سنتے۔ جی سر۔ ہاں، ادا اے گپ بیتے کہ تئی سوسائٹی اے اعتراض ءَ بکنت کہ تو مرچی اے گپ ءَ کنگ ءَ ئے، اے مزاج تئی مزاج نہ، اے یک ویسٹرن مزاجے یا کہ پرشین مزاجے۔ ریڈر ریسپانس کریٹیسزم، ریڈر ریسپانس۔ قاری اساس تنقید۔ جی سر۔ اے چوش کہ ماڈرنزم ءِ آورتگین اے، جی سر۔ یا کہ تئی ما نشتگیں گوں واجہ رحمان مراد صاحب ءَ۔ و ما رحمان مراد صاحب ءَ یک نگدکارے ءِ رنگ ءَ پجہ کاریں۔ اے درگت ءَ آئی ءِ نمائندہیں کار برد ایں۔ بلے واجہ مارا سما بوتا کہ برد ءَ رند یک دراجیں ہاموشی استیں۔ اے ہاموشی یک نیکیں کارے شگونے یا کہ گلہ ءِ سبزینگ ءَ ایں؟ بلے، منتوار شمئے واجہانی درستانی، شما اتکگ مئے کرا و منا وتی دل ءِ گپانی جنگ ءِ موقع داتہ۔ چونائی ءَ ایش انت کہ لٹریچر ءِ توکا برے برے انچیں وہد و دمان کئیت انت کہ مردم باز برا بازیں چیزانی بارہ ءَ جیڑگ ءَ لگیت انت، پکر کنگ ءَ لگی، سوچگ ءَ لگی، خیال کنگ ءَ لگی۔ تو مئے عام لس مہلوک مردم ایشی ءَ را چو یک ہاموشی سرپد بیت انت۔ بالکل سر۔ نی اے ہاموشی ءِ مانا ہما نبشتہ کار ءِ کرا، نگدکار ءِ کرا وت چی انت؟ نی ایشی ءَ خیر آ وت زانت انت۔ نی تو چوش کہ منا ہمے جستا کنگ ءَ ئے، منی کرا اے ہاموشی ءِ مطلب و مانا چی انت؟ منی کرا ایشی مطلب مانا ایش انت کہ اے بردا چہ رند من جیڑتگ کہ من لہتیں انچیں کار بکناں کہ آ کار مئے بلوچی لبزانک ءِ توکا یا و بیتگاں یا و باز کم بیتگاں۔ نی چوشکہ مئے بلوچی لبزانک ءَ اسپیشلی نگد ءِ پڑ ءَ کار کنگ ءِ بازیں بنگپ و سرحال موضوع استاں۔ بالکل سر۔ نی چوشکہ اشانی جیڑگ ءِ دوران ءَ ہمے خاموشی انت کہ مردم آئی ءَ مے بی فیل بکن انت۔ منی کرا ایش کہ منا لہتیں کار دستا ایں اصل ءَ۔ جی سر۔ اے کار انچیں کار انت کہ باز ٹائم لوٹاں، وہد لوٹاں۔ اسپیشلی ہما کار کہ منی دستا ایں، ما شمارا گوشان ایں، مئے بازیں سنگت سہی ہمے نزیک گورے، آ ایش کہ ما سید ظہور شاہ ہاشمی ءِ نثر ءِ ردانک ءِ سرا جی سر۔ لسانیاتی یا کہ اسلوبیاتی تنقید ءِ بنیاد ءَ منی دل ءَ کہ ما کارے بکناں۔ و منی دل ءَ کہ اے یک سرجمیں کارے بہ بیت کہ ظہور شاہ ءِ اسپیشلی نثر ءَ ما بگیشیناں جی سر۔ کہ آئی ءِ نثر چونیں نثرے، آئی ءِ ریت و روایت ءِ شروعات کجا چہ پیداکیں، آ انسپائریں کجا نثر ءَ گوں، تی عربی نثر ءَ گوں، تی پرشین نثر ءَ گوں، یا کہ تی ہندی نثر ءَ گوں، چوشکہ من نزیک گورے ہمیشاں۔ نی اے یک انچیں کارے کہ منا مجبور کنت کہ منی کار کنگ ءِ پروسیس سلو بہ بی۔ اے دوران ءَ عام مردم ءِ کرا، لس مہلوک کرا من چو سلو گندگ پیداک آں۔ بالکل سر۔ بلے چہ کہ منی وتی کرا من زاناں کہ اے کار ءِ ڈیمانڈ انچین کہ من سلو سلو کار کنگ کپی، منا مواد یکجا کنگ کپی، منا چو شمئے ڈول ءِ مردمانی کرا انٹرویو بھی کنگ کپیت۔ بالکل سر۔ سال لگی، ماہ لگی۔ نی چوش کہ مئے لٹریچر توکا توقع گیشتر انچین کہ یک مردمے کارے کنگے تو ماہ سرا، دو ماہ سرا چیزے بعدیں بیتیں تو جلدی ما لوٹوکیں۔ راست سر۔ یس، بلے چہ کہ لہتے کارانی تقاضا انچین کہ آ باز ٹائم لوٹاں۔ ہمے باز ٹائم یہ منی لوٹگ ءِ وجہ بھی کہ مردم اے فیل کناں، یک مارنت کہ پلانی خاموشیں یا آئی کرا مرچاں ہچ آئیگا نہیں۔ تو منی خیال ءَ منی بھی انچیں اصل ءَ کارے چونائی ءَ است منی سر۔ باز براں چوش بی کہ لبزانک ءِ یک رویہ ءِ نگدکار ءَ ہچ دوست مہ بی، و باز بر چوش ہم بی کہ نگدکار ءِ لبزانک یک انچیں رویہ ءِ کہ نگدکار ءَ سکا دوست بہ بی، و رحمان مراد صاحب چوش کہ نگدکارے۔ بچار نگدکار ءِ منی خیال اش انت کہ نگدکار ءِ ہما رویہ کہ منا دوست بی، آ اش انت کہ نگدکار وتی ہما کہ نگدکاری آئی ءَ کہ پیش کنتیں، آئی ءَ کہ نوشتہ ءِ صورت ءَ کنتیں یا گپ ءِ صورت ءَ یا کہ آئی ءِ پجار بیتیں، من سرپد باں کہ آ گوں لٹریچر ءَ، ادب ءَ ایماندار بہ بی، یک گپے۔ بالکل سر۔ بلے گپ ایش کہ ایمانداری وت یک مبہمیں چیزے، ایبسٹریکٹ ایں۔ جی سر۔ کہ ما ایمانداری مئے کرا کئے لوچی ایں۔ نی کہ لٹریچر ءَ ما ایشی ءَ کاراں کہ یک نگدکارے آئی ءِ رویہ وتی لٹریچر ءَ گوں ایمانداری بہ بی۔ ایمانداری مطلب ایش بی کہ آ نگدکاری وتی لبزانک ءِ ازم و آرٹ ءِ گیشینگ ءِ کار ءَ بکنت۔ جی سر۔ ازم و آرٹ ءِ توکا آئی ءِ نبشتہ کاراں فنی حوالہ ءَ چنچو کار کتہ۔ جی سر۔ ما سرپد باں کہ یک انچیں نگدکارے اے رویہ کہ آ صرف فن و آرٹ ءَ فوکس کنت، من رحمان ءَ آ گیشتر اٹریکٹ کن و من آئی ءَ چہ باز انسپائر باں و منا اے نگدکار باز دوست بی کہ آ ٹھیک ایں، فکرے استیں، تھاٹے استیں، آئیڈیالوجی استیں، بلے چوشکہ آئیڈیالوجی پریزنٹ کنت یک آرٹے ءَ را۔ بالکل سر۔ منی نگدکار ہما نگدکار بی کہ آ آرٹ ءِ خوبیاں، آرٹ ءِ صفتاں، آرٹ ءِ جمالیاتاں بگیشینی، من آئی ءَ چہ باز انسپائر باں، من آ گیشتر اثر کنت۔ یعنی سر، ایشی واسطہ المی کہ پیسرا لبزانک ءِ توکا چو ڈڈیں شاعری، فکشن یا کہ کجام رنگیں ساچشت موجود بہ بی کہ آ تخلیق، نگدکار ءَ مزید موٹیویٹ بکن۔ جی ہو۔ اے بچار لازم نہ کہ یک بقول تو یک ڈڈینے، موشا ہمے ڈڈینے گشینگی نگدکار کار بی کہ آ چون ڈڈینے۔ ہاں سر۔ آئی ءِ ڈڈی ءَ وتی وانوکانی کرا یا کہ وتی چاروکانی کرا آئی ءَ بگشینیت، بلے آئی ءِ گشینگ ءِ مین فوکس آرٹ بہ بیت۔ ہاں سر۔ ازم بہ بیت۔ پرچا بچار اگاں آ پکر ءَ گشینی، اگاں ایشی پشت ءَ تہذیبی ریت و روایتاں گشینی، ما سرپد باں اے گشینگ ءِ کار ءَ یک اخباری، صحافی، تجزیہ کاری بھی کت کنت۔ چوش کہ منی نبشتہ کار آرٹ نبشتہ کنگ ءَ، ازم و فن نبشتہ کنگ ءَ، من ءِ نگدکار ءِ کار آئی ءِ پکر و تھاٹ ءِ گشینگ نہ، من سرپد باں کہ آئی ءَ ہمے درسیں پکر و آرٹ بلوچی لبزانک ءِ توکا بحیثیت فن پیش کتا چون؟ من ہمائی ءِ پیش کنگ ءَ تجزیہ کناں، گیش گیوار کناں، وتی وانوکا یا وتی چاروکا پیش داراں کہ پلاں مردم ءَ اے پکر، اے آئیڈیالوجی وتی لبزانک ءِ توکا آرٹ ءِ صورت ءَ چون خوبصورتی ءَ گوں بیان کتا۔ بالکل سر۔ من ایشی ءَ چون گیشتر حق آیاں۔ سر، باز براں چوش بی کہ شاعری بی یا کہ فکشن نویسے، آئی ءِ گیشا چہ گیشتر لکھگ ءِ پشتا یک موٹیویشنے موجود بی۔ و باز براں چوش ہم بیت کہ نہ لکھگ ءِ پشتا مایوسی ءِ لہتے ایلیمنٹس موجود باں۔ و باز براں چوش ہم بیت کہ بازیں کہ مئے مطلب ادب ءِ یا کہ آرٹ ءِ کجام ہم ایریا ءَ تعلق داروکیں مردمانی گورا لہتے ایگزسٹینشل کرائسس یا کہ وجودی بحران ءِ معاملات دیما اتکت کناں۔ نوں ما جست کناں کہ یک نگدکارے گورا موٹیویشن ءِ، مایوسی ءِ یا کہ بحران ءِ کیفیت چی بوت کنت؟ ہاں۔ ایشی ءِ چونائی ءَ بنیادی گپ منی خیال ءَ چونائی ءَ باز بنت۔ جی سر۔ باز بنت کہ یک نگدکارے اے کیفیت ءَ، اے کنڈیشن ءِ توکا بیت۔ ایشی کہ یکے آ وتی تخلیق بیتگیں ادب ءَ، بالکل سر۔ یا کہ وتی لبزانک ءِ توکا بیوکیں کار ءَ، چوشکہ نگدکار ءِ کار صرف تخلیق ءِ چارگ ءَ نہ، یا وتی سرجمیں ادب آئی ءِ دیما ایں، سر۔ اودا ریسرچ ہم بئیگا ایں، اودا رجانکاری ہم بئیگا ایں، پٹ پول ہم بئیگا ایں، تذکرہ ہم بئیگا ایں، بحث و مباحثہ ہم بئیگا ایں۔ جی سر۔ تو منی خیال ءَ یک نگدکارے ہما ٹائم ءَ چو مایوسی آئی کرا مارا ہما ٹائم ءَ گندگ کئیت ایں کہ آ ہمے ماری کہ منی لٹریچر ءَ ہمینچو چیز کہ دیما پیداکیں، جی سر۔ آیانی توکا یا و اش بی کہ یک یکسانیتے استیں، یا و یک ریپیٹیشنے استیں، جی سر۔ کہ من فرض کن پلاں شاعر سرا لکھتا، بلے دومی شاعرے یا دومی نگدکارے کہ منی کرا اتکا، آئی بھی گپ ہبر سیم، آئی پریزنٹیشن بھی یکیں۔ تو اے نمونے صورتحالے کہ یک یکسانیتے، یک ریپیٹیشنے تئی لٹریچر توکا متواتر کہ ظاہر بہ بی، منی خیال ہمیش کہ آ گڑا نگدکار ءَ بگندے کہ مچ بور بکنتے۔ بور بکنتے۔ او نگدکار بگندے ہمے کنڈیشن ءَ کہ وتی قلم ءَ بداریت کہ اے چوش کہ یکے چیز بئیگے، ما ایشرا بار بار لکھتا، تو آ مے بی ہمے انتظار ءَ بکنتے کہ بلے کمکے مزید اسٹڈی، کمچو مزید مطالعہ، کمچو مزید ریسرچ بیت، بالکل سر۔ دانکہ منی وانوک یا کہ منی نبشتہ کار کمچو نوکتریں موضوع سرا گپ بکنتے، و منا موقع برسی ما سرا گپ بکناں۔ منی خیال ءَ ہمے یکیں بنگپ آئی ءَ مے بی شن کت بکنتے، منی خیال ءَ۔ جی سر۔ سر، اے مئے دومی جستی کہ ما مدام ہمے کوشش کتا کہ ادیب چہ مراد پدا مئے شاعر و فکشن نویس گوں زمین ءَ بندوک بہ بی۔ مطلب یک سرٹین پوائنٹ یا گوں بندوک بہ بی۔ اے کوشش یا کہ ہمے توقعات یک ادیبے گوما، مطلب یک نگدکارے گوما چون بوت کناں؟ ایگزیکٹلی۔ من خیال ءَ یک نگدکارے گوما بھی انچو بیگ لوٹاں، انچو کہ یک ادیبے گوما بیگ لوٹاں، جی سر۔ انچو کہ یک شاعرے گوما بیگ لوٹاں۔ جی سر۔ اے واسطہ کہ تئی نگدکار گپ کنتیں، ہبر کنتیں یا تجزیہ کنتیں وتی نبشتہ کارانی، بالکل سر۔ آ شاعر ہم بنتیں و تئی آزمانکار ہم بنتیں۔ چوشکہ آیانی تعلق گوں یک کلچرے ءَ بیتیں، یک راجے ءَ بیتیں، یک ثقافتی توکا بیتیں، راست۔ یک زمینی چپ و چاگردی توکا بیتیں گوں۔ نی ہمے نگدکار کہ آیاں تجزیہ کنگا لگی، آیانی گیش گیوار کنگا لگیتیں، تو نگدکار جند بایدیں کہ وتی زمین ءَ گوں اے واسطہ بندوک بہ بیت کہ آ وتی کلچرل، وتی تہذیبی معاملات، وتی ثقافتی چست و ایر، وتی ویلیوز، وتی اقدار، آیاں گوں واقف بہ بیت۔ اے واسطہ کہ ہماہانی اظہار ءَ تئی نبشتکار وتی زبان توکا کنگا انت۔ منی نگدکار یا کہ من اگاں وتی زبان ءِ اسرار و رموز و آئی ءِ نازرکی و باریکی آیاں کہ واقف مباں، کلچرل پس منظر ءَ، تاریخی پس منظر ءَ، تہذیبی پس منظر ءَ، گڑا من ایز اے نگدکار، من وتی تخلیق کار ءَ، آ کجام بھی صنف ءِ تخلیق کار ءَ، من آئی ءِ گیش گیوار ءَ کت نہ کناں۔ اے واسطہ کہ منی پاد منی زمین ءِ سرا ایر نیاں۔ منی پاد کہ منی زمین ءِ سرا ایر باں، نی من زانت کت کناں کہ منی نبشتہ کار ءَ اے جاگہ ءَ، اے پیرا ءِ توکا اگاں تشبیہ ءَ آورتا، اگاں استعارات ءَ آورتا، اگاں میٹافور ءَ آورتا وغیرہ، گڑا آئی ءِ معنی چی انت؟ اے واسطہ منی پاد کہ منی زمین ءَ بندوک باں، نی من گڑا آئی چیز ءَ زانت کت کناں۔ من ترا گونڈوکیں مثالے دیاں، آ ایش انت کہ من گوشاں مئے نگدکار یا کہ مئے تخلیق کار مرچیگیں دنیا ءِ علماں توری درساں بزانتیں، مرچیگیں زمانگ ءِ مطابق مارس ءَ بروتیں، مریخ ءَ توری بروتیں، مون ءَ بروتیں، خلایا یا کہ بلیک ہول ءَ سر کنگ ءَ بروتیں، بلے وتی زمین ءَ بندوک اے واسطہ بیتیں، بلے بزانتیں کہ سیسرکیں نگن ءَ چون پچنتیں۔ بالکل۔ رات چی یے؟ مطلب راج ٹیسٹ زانگی۔ بالکل، آ وتی کلچر ءَ چہ بایدیں مسیتیں۔ او منی نگدکار کہ آئی تخلیق کاراں مانا کنگ ءِ وہدا در کیتیں، اے ہوں توری کولرج ءَ بوانی، گوئٹے ءَ توری بوانی، ایلیٹ ءَ بوانی، دانتے ءَ بوانی تیں۔ بلے ایشی ءَ بزانتے کہ منی نبشتہ کار ءَ اے چیز کہ وتی کلچرل پس منظر ءَ کہ مانا کتگ، گڑا آئی مانا چی بیت کت کن۔ بالکل صحیح۔ ایشی مطلب اش بی کہ تئی نگدکار ءَ بھی گوں وتی زمینی زندگی ءَ، مینز وتی کلچر، وتی ریت روایت، وتی لفظیات، وتی زبان، آئی ماحول ءَ گوں شری سرا واقف بیگ لوٹیت۔ بیگ لوٹیت۔ سر، باز براں چوش بی کہ ہما کہ وانوکیں، آ تخلیق کار ءَ سرپد نہ بی، و آئی ءَ چہ مستریں قدے داں۔ باز براں چوش ہم بی کہ یک وانوکے تخلیق کار ءَ سرپد نہ بی و آئی قد ءَ چہ آئی کستریں قدے داں۔ ہاں۔ مطلب ہما مس انڈرسٹینڈنگ والا معاملات۔ بالکل۔ ترا نہ لگی کہ اے سمجھگ و نہ سمجھگ ءِ درمیانی کیفیت ءِ توکا نگدکار یک بلائیں رولے استیں کہ مطلب ہما مردم تخلیق کار کہ آ پوزیشن ءِ لائق نہ، ہما پوزیشن ءَ گرگ آیاں، یا کہ ہما کہ آ پوزیشن ءِ لائق آں، و آ پوزیشن آیاں دیگ نہ بوگ آں۔ ہاں۔ مطلب، ما بلوچی وڑیں نوک گام جنوکیں لبزانک ءَ بچاریں، ادا اے چیزانی سمجھگ والا معاملات، نہ سمجھگ والا معاملات، قد والا معاملات مئے کرا گیشتر ہستاں۔ ترا نہ لگی کہ ادا ریسپانسبلٹی یک مزنیں ذمہ داری نگدکار ئیگیں؟ مطلب تو چون چارے نگدکار رول ءَ؟ بالکل۔ اے معاملہ مئے کرا چونی ءَ عام صورت ءَ ہستیں کہ اصل گپ ایش کہ مئے کرا، من سرپد باں کہ مئے کرا ہمے کہ لبز نگدکار ایں، بالکل۔ یا کہ لبز تنقید ایں، یا کہ ایش کہ مئے کرا اے چو آ رنگا ایشی مفہوم نہ گیشتہ۔ ایشی وجہ مے بی ما اے گوشت بکنیں، وتی جانا بچٹارینیں کہ مئے لٹریچر چوشکہ نوک ایں، ما نوکی 50 و 60، 70 سال توکا ایں، و نگدکاری اے پیٹرن کہ ما گپا کئیں، اے چوشکہ ویسٹا چہ اتکا، ما دنکا ایشانی سرا وت توکا اڈاپٹ نہ کتا، ما ایشا مے بی مزانیں۔ بالکل صحیح۔ بلے ایشیں کہ تئی نگدکار ءِ ذمہ داری ایش بی کہ ظاہر ہے آ ہمے مردم کہ دعوی کننت کہ اے پلانی کسانیں، پلانی مزنیں، یک ایشیں کہ نگدکار ہمائی جندائی بگیشین، اے دعوی کنوک کئیں؟ بالکل صحیح۔ مطلب ریڈرے دعوی کنگے، جی۔ اگر نہ تئی مقابلہ یک نگدکارے دعوی کنگے۔ بالکل صحیح۔ پلانی کسان و پلانی مزن کنگے۔ نی کسانی و مزنی واسطہ مئے نگدکار کار بایدیں اش بہ بیتیں کہ اول سر اش کہ آ وتی مجموعی لبزانک ءِ ہما لبزے کہ مئے انگریزی ءَ استعمال کنت، پوئٹکس، جی سر۔ اردو والا شعریات گوشنت، مئے فیصلہ آ کنت، مئے ترازو ہما بیتیں۔ جی سر۔ تئے سالم ءَ یک مردمے کسان کتا۔ جی سر۔ و تئے کمالان ءَ یک مردمے سک باز مزن کتا۔ جی سر۔ تئی کسانی، کمالان ءِ مزنی و شمئے دوئینانی در پشت ءَ ایز اے نگدکار منی فیصلہ ءِ دئیگ۔ جی سر۔ اے درسانی شنگ و شاہیم ءِ نام بی پوئٹکس۔ جی سر۔ شعریات۔ ما مجبور بئیں کہ کئے شرتریں، کمالان، سالم یا رحمان ءِ نگدکاری دعوی۔ جی سر۔ ما کجا بروں، چے بکنیں؟ جی سر۔ ما گوشیں بیا بلوچی پوئٹکس ءَ دیما کنیں۔ پوئٹکس مینز بلوچانی کرا اے نمونے شعر ءِ شر و ہراب گوشگ ءِ راہ و راہبند چی آں؟ جی سر۔ ما پوئٹکس کہ مئے کرا کلیئر بہ بیتیں، تو مئے کرا سجیں فیصلہ ءِ جند تئی ہم کلیئر بیتیں، کہور خان ءِ ہم کلیئر بیتیں، منی ہم کلیئر بیتیں۔ جی سر۔ یعنی منی بنیاد گپ مانا چہ کہ مئے نگدکار اے نمونے سچویشن ءِ توکا آئی مستریں کار ہمیش بی کہ آ ہما راج ءِ بنیادی شعری پوئٹکس ءَ یا کہ لٹریری لبزانکی پوئٹکس ءَ بگیشینی، آ وت فیصلہ کنت کہ کئے شریں، کئے کسانیں، کئے مزنیں۔ سر، باز برا چوش ہم بی کہ مطلب رحمان مراد صاحب یک دعوی کاں یا کہ یک اسکول آف تھاٹ ءِ نیمگا چہ کہ اسٹیٹمنٹ دیما کیتیں یا کہ پلان گروپ ءِ اے پہ یک موڈی بی چوش کہ دنیا توکا بوتگاں۔ بلے ما سما کتا باز برا کہ مئے گورا کئے مزنیں، کئے کسانیں، کئے شریں، کئے گونڈیں، کئے کجام لیکہ ءِ منوگریں، اے چو ڈڈیں ڈسکورس ءِ رنگ ءَ مئے کرا موجود نہ آں، یا کہ چو ٹولیانی رنگ ءَ مئے کرا نیاگاں، بلکہ چو وسر وتی فضا ءَ جوڑ بوتا، یک قسم مطلب یک رویہ ءَ جوڑیں کہ ما نزانیں کہ کجام اسٹیٹمنٹ کجام نیمگا چہ پیدا کہ تو اے چیز چون گور کتا؟ بالکل۔ ما پدا وتی ہمے گپ ءَ کناں کہ مئے کرا اصلا اے وڑیں چیزانی گیشینگ ءِ خاطرا لہتیں راہ و راہبند بستیں دنیا ءِ دگہ راجانی کرا۔ جی سر۔ چوش کہ ما انٹرلنک یک دومی ءَ گوں، ما واننے چارنے۔ بالکل سر۔ مئے کرا اے پرابلم اتکا، ما چاریں کہ ہندوستان توکا اے وڑیں پرابلم بھی بیتا شروعاتی انیشیل اسٹیج ءَ، چونکہ ما لٹریچر اگاں وتی ایشی ءَ انیشیل فیز گوشگا ایں، یک حسابی ءَ، اگاں نہ ما ایشی ایڈوانس فیز گوشگا ایں، آ دگہ گپے بھی، بلے ہمے انیشیل اسٹیج ءَ ما مختلفیں راجاں چاریں، مئے کلوز تریں مردم، مئے پرشین لٹریچر ایں، مئے عربی لٹریچر ایں، جی سر۔ او مئے ہندی لٹریچر ایں، آ کہ ما زرتا وارتا ویسٹرن لٹریچر ایں۔ اشانی کرا بھی اے نمونے بنیادی انیشیل اسٹیج ءَ اے نمونے معاملات لازم بیتگاں۔ جی سر۔ آیاں وتی کار چون گیشینتگاں۔ ما ہما پیٹرن ءَ کہ زیریں وتی رنگ ءَ آئی ءَ ٹرائی کنیں کہ بازیں حل بکنیں۔ جی سر۔ تو پدا گپ ہما کئیت کہ آیانی کرا اصلا بنیادی لہتیں چیز گیشتگاں۔ آیانی کرا اے گیشتگ کہ اگاں ویسٹ ءَ یک شعرے شر ایں، جی سر۔ گڑا آئی شر ءِ پیمانہ چی ایں؟ ہمے پیمانہ چی ایں؟ نگدکار آئی ءِ پٹ ءُ پول ءِ ضرورت نہ ایں۔ اے واسطہ آئی کرا اے کار ساری ءَ چہ بیت ءُ تیار ایر ایں۔ بیت ءُ تیار ایں، سر۔ اگاں من گوشاں کہ ہندی فکشن ءِ توک ءَ مستریں خوبی چی ایں، گڑا ہندی فکشن ءِ حوالہ ءَ آئی ءِ شعریات، آئی ءِ پوئٹکس مئے کرا گیشتہ۔ جی سر۔ نی مئے کرا اے پرابلم اے واسطہ است کہ مئے بنیادی لہتیں کار کہ نہ گیشتگاں۔ جی سر۔ او مئے نگدکار او ہما کار کہ آیاں کنگ لوٹی، مئے بلوچی نگدکاری توکا دنیکا تک تئی بنیادی لہتیں کار نہ گیشتہ۔ مئے بلوچی توکا ضخامت لحاظا، جی سر۔ گیشا چہ گیش کار بئیگ لحاظا اگاں سجیں مضمون ما جمع بکنیں، مارا گیشتریں مواد کپنت، زبان سرا ما گیشتر گپ کتا۔ اچھا سر۔ رسم الخط، راہ و راہبند، املا، لیکوڈ، پلانی۔ اے گپ بھی بارے اکیڈمکاں یا کہ اکیڈمک نہ، بلے میں گیشتر مواد، اگاں ما وتی پورے تنقید ءَ بچاریں کہ میں کرا کجام موضوع سرا گیشتر گپ بیت، من کیارا مارا گیشا چہ گیش زبان سرا گیشتریں مواد دست کپی، آیانی بستار و قد چیاں علمی حسابا آ دگہ گپے۔ ادا دومی مارا گیشا چہ گیش مواد اگاں دست بکپی گڑا شاعری سرا۔ بالکل صحیح۔ شاعری سرا من تو پلانی ہر کس ہرچی کہ دل اتکا، یعنی موضوعی صورت سبجیکٹو، جی سر۔ آبجیکٹو میں کرا گپ نہیں، سبجیکٹو میں کرا من دل ہرچی گپے اتکا، تئی دل ہرچی گپے اتکا، ما انچو لکھتا داتا۔ پدا ایڈوانٹیج میں کرا اے بیتا کہ یار بلوچی لٹریچر ہے، آئی توکا یک بری نمونے گپ بہ بیتے، میں کرا بازیں چیزے بیتے جمع بہ بیتے، نی گڑا ما اشانی فیصلہ کنیں کہ کجام شر ہیں، کجا حراب ہیں۔ یعنی یک حسابی اگاں ما اے گپا تسلیم کنیں یا کہ نہ کنیں، بلے اگاں ما گوشیں کہ فی الحال ما وتی انیشیل فیز توکا ایں، یا کہ بلوچی نوکیں لٹریچر کہ 50 شروع بیتا، دکہ اسٹل now مانی گپ کنگا ایں۔ بالکل صحیح۔ اے یک انیشیل فیز ہے، انیشیل اسٹیج ہے، ایشا چہ پد نوکی شری کئیت، گڑا ما ایڈوانٹیج پیدا کت کنیں کہ ٹھیک ہے، گڑا اے نمونے گپ کسان مزن فیصلہ فی الحال بلی بیت، دانکہ ہمے ہما مور و محکمیں اسٹینڈرانی جند اڈ مہ بیت۔ بل سر، اے نمونے یک گپے بی۔ یک سوالے است نا کہ فرانس انقلاب ءَ چہ بگر دانکہ بیلنس آف پاور والے معاملات کہ کایاں، یا کہ ورلڈ وار ءَ چہ رندے کہ ہرچی کہ معاملات بو یورپ ءِ توکا، ہمے 30 40 سالانی توکا بازیں ازم دیما کایاں، ہاں۔ بازیں اسکول آف تھاٹ دیما کایاں۔ نوں ما کہ وتی سیمی بلوچی لبزانک ءِ سیمی دور ءَ چاریں، ہاں۔ 926 ءَ یا کہ 50 چہ تو اسٹارٹ کن دانکہ انوگ ءَ کائے۔ ہاں۔ مطلب آلموسٹ 80 سال، 70 سال گوستا۔ ہاں۔ مطلب انچو سال گوزگا چہ رند ما اگاں ما بگوشیں انیشیل اسٹیج ایں، تو نہ لگی ما چکا مو لیٹ ایں یا کہ نہ؟ ہو، یک حسابی ما لیٹ ایں، بلے ایشیں کہ مئے لیٹی ءِ پشتا لہتے چیز استاں کہ مئے لیٹی ءِ لبزا سپورٹ کننت۔ جی سر۔ آئی وجہ ایشیں کہ مئے لائف اسٹائل ایں، جی سر۔ مئے زندگی ایں۔ چوش کہ مئے زندگی، مئے زندگی ءِ معاملاتانی ریفلیکشن کہ مئے مزاجانی سرا کپگا ایں، مئے تبانی سرا کپگا ایں۔ جی سر۔ اے مئے کرا سک باز نوک ایں۔ یعنی مرچیگا چہ کمو چیزکے سال ساری، 60، 50، 70 سال ساری تو پشتا بروئے، ٹھیک ایں، لٹریچر تئی کرا آئیگا ایں، بلے تئی لائف اسٹائل، تئی زندگی، تئی معاملات، تئی مردماں گوں انٹریکشن، آ ہما وتی کوہنیں رنگ آیاں، وتی کلاسیکل رنگ آیاں۔ تو اودا جدت نیتکا آ رنگا۔ آ رنگا نیتکا۔ جی۔ نی چوش کہ تئی لائف اسٹائل کم کم و ہمے آئیڈیالوجیانی تقاضانی مطابق بئیگا ایں۔ نی تو محسوس کنے کہ نی دیمترا ما اگہ اے پیزا بگوزیں، گڑا دیمترا اے امیت ہستیں کہ واقعی اے ہمے آئیڈیالوجی کہ مئے کرا چہ کہ ڈنا چہ اتکگاں، او فرانس یا کہ جنگ عظیم دوم ءَ چہ رند اودا کہ بیتگاں، آیانی مردمانی لائف اسٹائل توکا چنچو تبدیلی آورتگ ءَ، ہمے سچویشن سیم مرچی منی کرا کہ اتکگاں، نی ہمے آئیڈیالوجی، ہمے فکر کہ اشانی واسطہ ما جیڑگا ایں کہ مئے کرا پرچا ڈیولپ نہ بیتگاں۔ جی سر۔ ما سرپد باں کہ نی تئی کرا ڈیولپ بیگ ءِ توم نوکی تئی گراؤنڈ نوکی بنتا۔ جی سر۔ اے پکر تئی کرا ساری اتکا، بلے تئی کرا گراؤنڈ ساری نہ بیتا، تئی حالات زندگی آ ٹائم نہ بیتگاں، تو اے پکر سرسری تئی کرا اتکا، تو اش کتگا، گوش داتگا، بلے تئی زندگی ءَ گوں اینچو معاملات، معاملہ بینی نہ بیتا۔ سر، ما ہما بیانیہ زرتگاں، ہاں۔ بلے ویسٹ ءِ توکا ہمے بیانیہ کجام ریئیکشنانی بنیاد ءَ پاد اتکگاں، ہاں۔ مئے چاگرد کو ریئیکشن نہ بوتگ۔ نہ بیتگاں۔ بلے نوں ما محسوس کنیں کہ نی مئے چاگرد توکا ہما رنگ بئیگا، ہما گندگا، یعنی کہ نوں اگاں اے آئیڈیالوجی، اے پکر بائنت، مئے کرا گراؤنڈ بھی مینٹلی ساری ءَ بنتا، میل حسابا، رجحان حسابا نی بنتا۔ نی ہمیشکا ما گوشاں کہ اے ما ایشی پیز اے دے کہ چلو اے پیز انچیں نی بیتا کہ مئے کرا پکر بیتگاں، بلے معاملہ زندگی انگا وتی کوہنیں رنگ ءَ بیتگاں۔ بلے نی دیمتر چونکہ اے پیز ءِ کٹگ ءِ امیت اے واسطہ است کہ نی تئی معاملات بھی انچوش کہ ویسٹ ءِ معاملات اَنت۔ مرچی تئی مسئلہ انچیں ہمے مسئلہ کہ مرچی فلسطین ءِ مسئلہ اَنت۔ جی سر۔ تئی زندگی معاملات مرچی انچیں مسئلہ کہ مرچی یوکرین ءِ بھی مسئلہ اَنت۔ جی سر۔ تئی معاملات مرچی انچیں مسئلہ کہ مرچی تئی رشیا و ساؤتھ افریقہ ءِ بازیں افریقن کنٹریانی بھی مسئلہ اَنت۔ جی سر۔ نی اے معاملات تئی کرا اے ایڈوانٹیج ءَ پیدا کننت کہ اے پکر ساری ءَ انچو ردوم نہ گت کہ نی جلدی ردوم گئے۔ اے واسطہ کہ آئی سپورٹ کنوکیں تئی سراؤنڈنگ ہی پورے ہستے نی۔ جی ہاں۔ نی جلدی تر بی۔ ہمے واسطہ ما ایشی ما پیزے وڑا گوشت کنیں۔ اگاں اے پرسپیکٹو ءَ، اے تناظر ءَ ما گپ کنیں، جی ہاں۔ گڑا ما یہ پیزے گوشت کنیں منی خیال ءَ۔ رحمان صاحب، مئے کرا یک کوہنیں گلہ بوتا کہ بلوچی لبزانک ءَ نگدکار نے۔ بلے ما اے ازیوم کتا کہ نگدکار پیدا بوتا، بلے دنیگا آئی ءِ جاگہ ءِ تعین کنگ نہ بوتا یا کہ آئی ءَ وتی جاگہ گپت کت نہ کتا۔ اے بابت شما گور کتا؟ جی ہو۔ اے بابت ءَ منی خیال ءَ چونیں ما وتی لبزانک ءَ بچاریں، مئے لبزانک توکا باقاعدہ ریٹن صورت ءَ اے اسٹیٹمنٹ جندی است ایں، جی۔ اسپیشلی منیر مومن ءِ نگاہ باطن سفر۔ جی۔ آئی ءِ پیشگال توکا بھی ہمے لکھتا کہ اگاں من بے ہیال نہ باں، آئی مفہوم چونیں ہمیش ایں کہ آئی انتساب ایں، جی۔ کہ ہمائی بلوچ ءِ ہما نگدکار ءِ نام ءَ کہ دنیگا پیداک نہ بیتا۔ پیداک نہ بیتا۔ منیر مومن نگاہ باطن سفر توکا ہمے سر، ما عظیم کو پیدا بوتا۔ آئی انتساب لکھتا کہ پیداک نہ بیتا۔ جی۔ اچھا، تئی کرا اصل گپ ایش کہ نگدکار ہما تئی نگدی لیکہ ءِ جند ءَ، تئی نگد ءِ پکر ءَ دیما کاریت۔ ہاں سر۔ نی ایشی کہ بحیثیت قوم نگد ءِ جند مئے کرا آلریڈی ساری ءَ چہ است۔ چیزانی سرا نگد کنگ، یک کاری ءَ مکن کنگ، یک کاری ءَ اپریشیٹ کنگ۔ فرض کن، اے چاکر و گوہرام ءِ زمانگ بی، گڑا اشانی دعویٰ کہ بی، گڑا چاکر ءِ شعور اش بی کہ من رواں گوہرام ءِ گوما جنگ ءَ، درمیان ءَ بالاچ کئیت انت توکا، گڑا بالاچ ہمے گپا کنت کہ اچھا، اے تئی نگد ءِ رویہ ءَ بچار۔ رویہ سر۔ چون گوشیت، چاکر کینگا کوتاہ کن، یل دئے زہریاں، یا کہ غصہ، مئے مری بلٹا غصہ، لیکن یل دئے غصواں کوانیں نا، جی سر۔ یل دئے زہریاں کوانیں نا۔ زہریاں کوانیں اے واسطہ یل دئے کہ تو سرداریں مردمے ئے، تو اگاں دیما جنگا بروئے، یک ایشے کہ آ باز طاقتور تریں مردمے، آ ترا جنت ایں، جی سر۔ آ ترا کہ جنت ایں، گڑا تو بحیثیت سردار تئی ویلیو باز کم بیت ایں۔ و دومی، تو کہ بگوشے من جنگا رواں، آئی ءِ طاقت ءِ ترا اندازہ بہ بی و تو فیصلہ بکنے کہ اناں من جنگ نہ کناں، من پشتا رواں، اوں تو خراب بیگا ئے۔ لہذا اے انچیں کنڈیشنے ءِ توکا کہ تو باز سوچ سمجھ کے فیصلہ ءَ بکن۔ اے یک نگدی رویہ تئی کرا است کہ ہمشی ءَ تو بزیرے، مرچیگیں تنقید ءَ بیارے کہ مرچیگیں تنقید ءِ کار بھی ہمیش بی، من ہرابا گوں شر ءَ کار نے، ما ہما چیز ءِ جند ءِ توکا پیش بداراں کہ ریڈر، وانوک وغیرہ فیصلہ بکنت کہ کئے شر ایں، کئے ہراب ایں، ما ہما عیب ءِ جند ءَ ظاہر کنت۔ اے بنیادی مسئلہ ایں مئے کرا۔ جی۔ نی اے حساب ءَ مئے کرا چوشکہ نگدکار ءِ، ما اسپیسیفک گپا کنگے لٹریچر ءِ، لبزانک ءِ، جی۔ نگدکاری ءِ۔ اے حساب ءَ مئے کرا لکھگ واقعی بیتا، بلے مئے کرا باقاعدہ یک مردمے وتارا چو نگدکار بکنت، آئی کاری نگد ءَ ببنت، اے حوالہ ءَ مئے کرا ہمے کار ءِ نہ بیگ ءِ وجہ ءَ آئی ءِ مقام ءِ تعین کنگ مئے کرا باز مشکل ایں۔ جی۔ مثال کہ پہ نگدکار تئی کرا چونائی ءَ بھی ہستیں، تو وتی اگاں شروعات بکنی، تو چہ من کریم دشتی ءَ زیراں، منی بنیادی نگدکارے، بلے کریم دشتی ءَ تو سر تا پادا نگدکارے گوشت نہ کنے۔ جی سر۔ پرچا آئی ءِ نگدکاری سرا صرف دو کتاب لکھتا، مئے لبزانک و شرگداری۔ ٹھیک ہے، تو چہ من عاقل خان مینگل ءَ وتی نگدکار کناں کہ آئی ءِ لبزانکی ایراد گیری، آئی ءِ کتابے لکھتا، بلے ہمے یکے کتاب ءَ چہ رند آئی ءَ باقاعدہ نگد، وتا نگدکار سرپد نہ بیتا، نگد کار نہ کتا مئے کرا۔ آئی ءَ چہ علاوہ دیمترا مئے غنی پرواز، لبزانکی شرگداری، آئی ءَ بھی سلسلہ کار کتا، بلے چو مخصوص یک نگدکارے آ گندگ بیگ ءَ نہ، چوشکہ ایدگہ مردمانی کرا است ایں۔ جی سر۔ چوشکہ مئے کرا ہندوستان کرا شمس الرحمن فاروقی باقاعدہ یک نگدکاری صورت ءَ، جی سر۔ منگ بیت ایں۔ گوپی چند نارنگ ایں، باقاعدہ نگدکاری صورت ءَ منگ بیت ایں۔ یا کہ مئے پاکستان ءِ ڈاکٹر وزیر آغا، باقاعدہ تو آئی نگدکاری صورت ءَ گوشئے، یا کہ حسن عسکری، تو آئی باقاعدہ نگدکاری صورت ءَ گوشئے، میتھیو آرنلڈ، باقاعدہ نگدکاری صورت ءَ تو آئی گوشئے، ژاک دریدا، تو آئی مرچی ماڈرن نگدکاری صورت ءَ تو آئی زانگا ئے۔ جی۔ نی مئے کرا اے حسابا کہ نگدکار ءِ تعین ءَ کہ ما بکنیں کہ آئی ءِ گیشتریں کار چو نگد ءِ جند ءِ سرا بیتگ، اے منی ہیال ءَ ہمے اسپیسیفک ہما وتی فیلڈ ءِ سرا کار ءِ نہ بئیگ ءِ صورت ءَ یا کار ءِ ضخامت یا گیشی ءِ نہ بئیگ ءِ صورت ءَ نی مئے کرا اے کنفیوژن است کہ ما وتی نگدکار ءَ کجا بکنیں یا مئے نگدکار ءِ تعین ءَ چون بکنیں، آئی ءِ مقام ءَ چون در بگیجیں۔ منی خیال ءَ اے اصل ءَ بنیادی سبب ءَ ہمے کار ءِ نہ بئیگ ءِ سبب ءَ۔ او سر، سر ایشی کہ، مطلب، ما باز برا جیڑتا کہ نگدکار ءَ را بایدیں یک اسکول آف تھاٹ ای یا کہ اسٹینسی بہ بی نا۔ ہاں۔ مطلب ساختیات والانی وتی لوجک، وتی آرگومنٹ آں، نیو امریکن کرٹکس آنی وتی کستے معاملات استاں۔ ہاں۔ آئی اے ریچرڈز دگہ نیمگے اوشتاتے وتی اسٹیٹمنٹ، اسٹیٹمنٹ پروو کنگی کوشش آئیں۔ بلے مئے نگدکارا یک چو ڈڈیں اسٹینڈ سے نیست کہ ہمے سر بوشتی و وتی کسے یک آئی کلیم بہ بی، ہما کلیم آرا کسے ثابت کرنے کی کوشش بکن۔ بالکل۔ بلکہ مطلب انگو آنگو یلائیں، بلے یک پرٹیکولر اسٹینڈ سے نیست نہیں۔ نیست، بالکل، بالکل، بالکل نیست۔ جی، بالکل۔ شما مطلب چون چارش بنیادی سبب چی بوت کنا؟ ایشی ءِ چونائی ءَ بنیادی سبب مئے کرا زانے چون ایں، پدا گپ ہما کئیت کہ مئے لٹریچر ءِ ورنائی ءِ گپ ایں۔ ما سرپد باں۔ بچار مئے کرا لٹریچر ءِ ورنائی، ما اے گپ ءَ کناں کہ ہمے ٹائم ءَ تئی نبشتہ کار ایں، تئی لٹریچر ءِ توکا چونکہ شروعات ایں، جی سر۔ آئی ءِ دل باز لوٹی۔ آ یکیں ٹائم ءَ شعر و شاعری بھی کنت ایں، پٹ و پول بھی کنت ایں گوں، تئی نگدکاری سرا بھی لکھ و پڑھ بھی کنت ایں گوں، جی سر۔ تجزیہ بھی کنت ایں گوں۔ آئی ءِ اصل سما اے بیگا کہ منی لٹریچر توکا بازیں چیز بیگا نیاں، او کنوک صرف من وانندہ مردمی آں۔ جی سر۔ ایشی مستریں مثال تئی کرا سید ظہور شاہ ہاشمی ایں۔ تو آئی ءَ باقاعدہ یک جاگہ ءَ فٹ کت نہ کنے۔ شاعری آئی کرا است ایں، ہاں۔ نثر آئی کرا است ایں، تحقیق آئی کرا است ایں، نگدکاری شالچہ کار صورت ءَ آئی کرا بھی است ایں۔ است، است۔ بلے تو آئی ءَ ترا کہ جست بکن کہ ظہور شاہ بلوچی لٹریچر ءَ آئی ءَ اے ادب ءِ مقامانی توکا تو مستریں مقام کجام یاد ءَ تو کنفیوز بئے۔ کنفیوز ئے۔ تو زانئے چی بگوشاں، اے شاعری ءَ وتی عروج ءَ کتگے، دی ردانکا بھی اتک شری سرا، سید نمدی بھی لکھتگے، پٹ پول بھی کتگے، تحقیق بھی کتگے، گوادر شپ روچ بھی لکھتگ انت، گدار بھی لکھتگے، نازک بھی لکھتگے، سستگیں دستوک بھی لکھتگ انت۔ جی سر۔ تو فیصلہ کت نہ کنے۔ تئی کرا جواب ہمے کئیت کہ اے واسطہ چوش کہ ظہور شاہ کرا لٹریچر بیتا نوک، آئی ءَ گوشتا من درسیں پڑانی نمونہ نمونہ ایر بکناں، ایر بکناں۔ دانکہ تئی مردم کار بکننت۔ بالکل سر۔ ہمے کمی روچ مرچی تک من کرا بھی ہستیں۔ مرچی اگاں تہ اے آر داد یکیں ٹیب ءَ غزل بھی لکھت ایں، نثری نظم بھی لکھت ایں، رجانک ہم بھی کنت ایں، نگدکاری سرا مضامین بھی لکھت ایں، او اے گپ بھی نہ لوٹی کہ مردم منا صرف نگدکار بگوشاں، چوشکہ آئی شریں نظم بھی ہستاں، چوشکہ منا بازیں نظم حوالہ ہوں ما زانگ بباں۔ رجانک ما باز بہترین کتا، رجانک حوالہ ما زانگ بباں۔ پٹ پول ریسرچ ما کار بھی باز کتا، اودا ہوں زانگ بباں۔ اے مسئلہ مئے درستانی کرا است۔ منی خیال ءَ ایشی بنیادی وجہ ایش کہ تو ہما ساری گپ ءَ کہ مئے لٹریچر چوشکہ دنیکا انگہ وتی ہما نوکانی توکا ایں، ما ہمے سرپد بیں کہ ما یکیں مردم نگد ہم کارا کنتیں، رجانک ہم کارا کنتیں، تی ٹرانسلیشن ہم کارا کنتیں، تی پٹ پول ہم کارا کنتیں۔ پمیشکا دنیکا تک مئے کرا تو کلیئر بیگا نے، بقول تو ہما یک خاصیں راہ ہے کہ ما بگوشیں اے مئے نگدکار ایں۔ اے مسئلہ بنیادی ہمش کہ مئے کرا بازیں کار بگندے کمیانی احساس ایں، نہ بیگ ءِ احساس ایں کہ مئے یکیں مردم چو مختلفیں شعبہ تو چو بہر کتگے۔ جی سر۔ اے یک جوازے بیت کت کن۔ سر، دگہ رویہ ہم ہستیں کہ مئے، کہ ما ساچشتکار ایں یا کہ میلانی، ٹرینڈانی دیما بروکیں، آئی اگر تو باز بر بگوشے کہ اے چیز چوشیں یا کہ تو پلان جاگہ اوشتاتگے یا کہ اے وڑا اوشتگی ایں، نو اے پیمیں ڈسکورس ایں کہ اے پیمیں کہ تئی نقطاں کہ تو دیما کارے، اے گپ چو سکا قبول کنگ نہ باں۔ ہاں۔ رحمان مراد صاحب ہم نقد کتا، رحمان مراد صاحب میلان سر گپ جتا، رحمان مراد صاحب کستیں تخلیقاران سر گپ جتا، رحمان مراد صاحب جندہ کدی جیڑتا کہ واقعی اے پیمیں ریئیکشن ایک من کہ اے کارا کنگا، اے پیمیں ریئیکشن من کسے رسگا۔ ایگزیکٹلی، سک باز، سک باز بیت، بلکہ انہوں ریئیکشن ایشیں کہ منی کتاب ہے، بلکہ ما یہ ترا گوشاں حوالہ کہ برد کتاب ءِ تو پیشگال ءَ کہ چارے، آئی توکا اے آر داد ءَ یہ لکھتا کہ مئے بلوچی لبزانک ءِ توکا نوکتریں آئیڈیالوجی ءِ سرا ساری ءَ گپ ءُ ہبر باز بیتا، بلے سرجم ءَ کتابی صورت ءَ مئے کرا نیاتکیں، اولی بر کہ رحمان ءَ آورتگاں، آئی وتی راہ ایں۔ و واقعی ٹھیک ہے، مئے کرا ہمے کہ نوکیں بازیں چیز کہ مئے کرا اتکا، اشانی سلسلہ ءَ ما بازیں مردمانی اعتراضات، بازیں گپ ءُ ہبر روچ مرچی بھی اشکنیں۔ پرچ کہ ما باز برا نندیں گپ ءُ ہبر کنیں، اول سرا کہ ما نندیں، مئے مردمانی اولی گپ ہمیش بی کہ رحمان تو کہ نشتگے، مئے اے چیز ساختیات بنیاد ءَ مچار، ایشی ءَ ڈی کنسٹرکشن بنیاد ءَ مچار، ایشی ءَ دریدہ حساب ءَ مچار گو، ایشی ءَ لیو اسٹراس بنیاد ءَ انتھروپولوجی حساب ءَ مچار، یا ایشی ءَ فرائیڈ نفسیات مرچی حساب ءَ تو ایشی ءَ مچار گو۔ ما دنیکا باز جالائیں و شما باز دیما شتگے، بلے چی وڑ وڑیں گپ کننت۔ بالکل صحیح۔ تو اے اعتراضاتانی گپ است، اے مارا سک باز فیل بیتا۔ بلے چوش کہ ما چارتا کہ اگاں ایشی ما مرچی مکناں یا داد مرچی مکنتے یا آصف شفیق ایشی مرچی مکنتے، گڑا دیمترا اے مسئلہ مزید مستر بی مئے کرا، ایشی ءِ فورس و دباؤ مئے دیمتر مردم واسطہ گیشتر بنت۔ لہذا مرچی ایشانی گپانی گوشدارگ ءَ ما ہمے سرپد بیتیں کہ مئے اے کمو چو نالج ءِ حوالہ ءَ، مطالعہ کمو چو مے بی ہم ٹائم نہ رستہ، موقع نہ رستگے۔ جی سر۔ بلے ما چاہتا اے شریں اعتراضے، بلے ما وتی کار بند نہ کتا، ما فیل باز کتا، بلے اصلا ما تو گندگا ما وتی کار کتگا، ما مردمانی گوشگا چہ ابید بھی ما ساکتی سر لکھتا، مضمون لکھتا، سر، ضرورت ہے۔ ڈی کنسٹرکشن ما لکھتا، ما چاہتا اے ضرورت ہے، ہرچی گپے ہبرے، او اشی سلسلہ اے منی گما مسئلہ نہیں، جی سر۔ اے تی عطا شاد گما بھی ہستے۔ عطا شاد کتاب شپ سار اندیم تو پیشگال بوان، آ بھی ہمیں گپا کنے کہ اے شاعری کہ ما اشی ءَ کنگا، شما اے تیاری بلڈنگ کہ شما مرچی اشی ءَ گندگا ہے، اشی ءِ اشتانی اڈ کنگ واسطہ ما چنچو تکلیف کارتا، جی سر۔ و چنچو بد منا گوشتا، و ایون ظہور شاہ وڑے مردم یا یہ گوشتا کہ عطا شاد نثری نظم نامہ پورے بلوچی زبان ءَ خراب کنگا ہے۔ جی سر۔ سید وڑے مردم عطا شاد ءَ گوش گئے، بلے عطا شاد گوشی، ما وتی بلے کار کتا۔ جی سر۔ ما یہ وڑے گپ، مطلب، ما گوشتا گپے بہ گئے، بقول مئے مردم ہر کسی حق ہیں۔ بالکل سر۔ بلے من سرپد باں کہ اشی ءِ آؤٹ پٹ رندا سک باز شر بیت۔ جی سر۔ نی مرچی کہ ہمے سجیں گپ کہ ما سگتگاں، مرچی کہ من تو اے آدا نشتگیں، مرچی من کرا تو بھی ساکتے تا گپا کنے، بے ترس و شینا، بالکل سر۔ پلانی بھی کنتے، آ بھی کنتے۔ یک ماحولے بیت بنتا۔ اگاں ہما روچا ہمے اعتراضانی پشتا ما ہچ مگوشتیں، تو اے نمونے گپ، اے نوکیں موضوع، اے مرچی مئے کرا نیاتکے تا رنگا۔ بالکل سر۔ اے اعتراض بالکل ہستن۔ جی سر۔ او سر، دگہ یک سوالے مئے واسطہ سکا ارزشت داری۔ آ ایشیں کہ او چیز نگدکاری گیشتر آئی ءِ، مطلب، آبزرویشنز ہستاں کہ باز براں چاگرد کہ بدل باں، گڑا لبزانک ءِ واسطہ بدل بوگ ءِ لہتے کسیں گنجائش پشت گیجاں، گوں لبزانک وترا ہما رنگ ءَ بدل بوان کاں۔ چوش ہم بی کہ باز براں چاگرد انت کہ زنڈے زنڈے بدلی بیایاں و اے بدلی لبزانک ءَ بحرانی توکا دور بدیاں۔ مطلب لبزانک ءَ بدل بوگ ءَ چہ گیشتر آئرا ختم کنگ ءِ نیمگ ءَ براں۔ اے ہستے چونی ءَ، ایشی کہ مرچی ایشی ءِ مستریں مسئلہ ہما کہ ہست، آ منی ہیالا یک بکی بھی سلسلہ ہست، کلیش آف سویلائزیشن، تہذیبانی تصادم، یا کہ تو چہ کستریں معنی بزیرے، تی سماجانی توکا، سوسائٹی توکا، جی سر۔ وڑ وڑیں چینجز کہ کائنت، بالکل سر۔ آ بگندے تی لٹریچر ءَ متاثر بکنن۔ لٹریچر ختمی مطلب اش نہیں کہ تی لٹریچر ختم بیت۔ لٹریچر ختمی مطلب اش بی کہ تو آئی لٹریچر توکا ہمینچو زم بہ روے، آئی کلچر توکا تو ہمینچو زم بہ روے، آئی لفظیاتان توکا تو ہمینچو زم بہ روے کہ تئی کلچر ءِ ہما کہ شیڈ ءَ، ہما کہ رنگ ءَ، تئی لبزانک ءِ آ گار بنت، یک چو اندیم بنت۔ جی سر۔ ختم و خیر بیت کت نہ کننت۔ بلے آ رنگا کہ آ ظاہر بیگ لوگاں، بیگ آیاں کہ آ رنگا ظاہر بیگ لوٹی، آیانی اثرات کم بنت۔ یعنی دومی لٹریچر ءِ یا کہ دومی زبان ءِ ادب ءِ، جی سر۔ آئی ءِ انفلوئنس تئی سرا انچو بیت کہ تئی انچو ظاہر بیت کت نہ کناں، جی سر۔ آئی ءِ گار بنت۔ اے نمونے چونیں صورتحال ہستیں گنجائش اشی ءِ کہ چاگرد مٹ بی، آئی توکا اے گنجائش ہستیں کہ اے چاگرد وتی مٹی ہمراہی ءَ وتی سجیں چاگردی ادارہ، ہاں۔ ادارہ کہ ہستیں انسٹیٹیوشن، جی سر۔ آ تئی سرا انچو حاوی بنت کہ تئی لٹریچر ءِ ہمے کہ تئی نمائندہ بیتگاں، آ اندیم بنت، گار بنت۔ جی سر۔ و مے بی ہمشی ءَ ما اگاں بگوشیں کہ تئی لٹریچر ختم ہے، ٹھیک ہے، اے نمونہ بیت کت کنت۔ جی سر۔ بلے منی خیال ہے کہ لٹریچر ختم بیت کت نہ کنت۔ نہ کنت۔ آ ضرور ہمے حالاتاں یک نہ یک صورتی ءَ اڈاپٹ کنت، پدا ہمشانی توکا ہی وتی اظہارہ کنت۔ جی سر۔ ہاں، ادا اے گپ بیت کہ تئی سوسائٹی اے اعتراض ءَ بہ کنت کہ تو مرچی اے گپ ءَ کنگ ءَ، اے مزاج تئی مزاج نہ، اے یک ویسٹرن مزاجے یا کہ پرشین مزاجے یا کہ ہندی مزاجے یا کہ عربک مزاجے۔ بالکل سر۔ بلے چوش کہ ہما معاشرہ تئی کرا اتکا تو آئی توکا کہ وتا انوالو بیتگے، نی ہمائی توکا چہ تو وتی اظہارہ نی کنگا ئے۔ جی سر۔ نی ظاہر ہے تئی توکا آئی رنگ کلر آ ظاہر بیت کت کننت۔ جی سر۔ مثال گپے گا، من ترا گونڈوکیں مثالے دیاں۔ بالکل سر۔ مثال اشی کہ مرچی منی تئی زبان ءِ توکا ڈنی اثرات انچو اتکگاں کہ تئی زبان ءِ ہما کہ اوریجنل فارم ءِ آ بالکل گار بیتہ، بلے ہمے کہ تئی سرا اتکگیں چیزاں تو ہمشانی توکا ہی وتی اظہار ءِ طریقہ درگیتکا۔ مثلاً اشی کہ اردو جملہ ءِ، راشد کا باپ کراچی سے آیا ہے۔ اے اردو جملہ ہے۔ جی۔ اگاں منی کرا بیتیں بلوچی ءَ، اے اثرات نہ اتکا۔ من کرا اے گپ بیتا کہ راشد ءِ پت چہ کراچی ءَ اتکا۔ راشد ءِ پت چہ کراچی ءَ اتکا، اے منی گپ بیتا۔ جی۔ بلے چوش کہ دگہ کلچرے منی توکا اتکا، آئی ءَ منی راشد ءِ پت چہ کراچی ءَ اتکا گار کتا۔ منی اے پکر ءِ توکا کہ اڑے منی بلوچی گار بیتا، گار نہ بیتا۔ منی ہمے اتکگیں کلچر ءِ توکا وتی واسطہ دگہ لینگویج ایڈ کتا۔ من جی۔ چی ایڈ کتا؟ منی پت کراچی ءَ چہ اتکا۔ لفظ چا ساری ءَ اودا بیتا۔ نی کلچر ءَ چہ رند ما چا ادا آورتا، وتی اظہار ءَ بلے کنگا آں۔ جی۔ ایشی مطلب چہ گار بیگا نہ، ما اے کلچر ءَ اڈاپٹ کنگا آں، ہمشی توکا پدا وتی رنگے درگیجگا آں۔ نی ظاہر ہے کم و باز آئی کو میچ کنت، اے واسطہ کہ آ منی سرا حاوی ایں۔ جی۔ بلے منی گار نہ ایں۔ جی۔ مٹ بیتا بس، آئی اسٹرکچر مٹ بیتا۔ جی۔ نی بقول تئی گپے گا کہ اے نمونے صورتحالی بی کہ یک سوسائٹی، معاشرہ انچو حاوی بہ بی، جی۔ کہ ایت کو تئی لٹریچر گار بی، موشے ٹھیک ہے، اے گاری ایز اے سمبل ما بگوشنے، ایز اے استعارہ ما گوشنے، مے بی، بلے گار بیت کت نہ کنتے۔ گار بیت نہ آ وترا ہمشی توکا چہ ہی پدا ظاہر کنتے۔ او، سر، او اے پیمیں سچویشن ءَ نگدکاری یقیناً بلائیں ذمہ داری بنگو۔ بالکل ہو۔ جی ہو۔ نگدکار ذمہ داری ظاہر ہمیش بنتے کہ آ وتی مردماں ہمے سلسلہ ءَ آگاہ کنتے کہ اے گاری ءَ شما گاری مہ سمجھے۔ جی ہو۔ او اے گاری توکا تئی وتی درشان ادا چہ بیگ ءَ۔ جی۔ نی ادا ترا وتی لہتیں چیزاں اگاں تو زرت کت کنے، ہمے کلچر ءِ مطابق تو گوشت کت کنے، اے پیٹرن ءَ، یس، تو وتی سمبل ءَ ادا بگوش، جی۔ تو وتی استعارہ ہمدا بگوش۔ زی اگاں تو درچک ءِ دار ءِ گپ کتا، مرچی فریج ءِ گپا بکن، مرچی جی۔ موبائل ءِ گپا بکن، جی۔ مرچی مائیکروفون ءِ گپا بکن، مرچی مارس ءِ گپا بکن۔ جی۔ مارس ءَ ایز اے میٹافور تو استعمال بکن، بالکل۔ لازم نہیں زی درچک تئی میٹافور بیتا، مرچی موبائل ءَ میٹافور بکن، تئی کلچر ءِ چیزے۔ بالکل سر۔ اے رنگا تو وتی اظہارا، اے صورت ءَ ہمائیں ٹولز تو وتی اظہارا کت، باید نگدکار آئی ءَ اے آگاہی ءَ بدنتے۔ من گوشاں اگاں یک نگدکارے آئی ءَ بگوشی نہ تو مرچی اے ایج ءِ توکا مہرے زندگ بئے، مشک ءِ اینزک گپا بکن، گڑا بیت کت نہ کنتے۔ پرچا تئی کلچر ہی مٹ بیت۔ بالکل سر۔ تئی کلچر ءَ تئی کماش سرپد بیت، بلے مرچی کہ تئی جنریشن آ نہ زان ننگار ءِ جند کہ چی، نہ زان کمیر ءِ جند کہ چی۔ بالکل۔ تو گپا ہرن کنگ ءَ وتی ڈگار ءَ کشگ ءَ، ضروری ہے تو مرچی کہ ٹولن تو آ گپا بکن۔ بالکل سر۔ بلوچی تئی ہما گپ ایں، بلے تو کہ مرچی کنی، ما زاناں کہ زیکیں کلچر تو زرتگ ءُ ہمے کلچر ءِ توکا تو وتی درشان کنگا ئے۔ جی ہو۔ سر، ما انچو کہ اول گپ اتیں کہ نگدکار ءِ یک ہولڈے، یک اسٹینسے، یک اپروچے بہ بی، ہاں۔ یک اسکول آف تھاٹے بہ بی۔ او نو کمو گیش مئے تقریباً گڈی جست بی کہ رحمان مراد صاحب ہم نگدکارے، واجہ نگد کتا۔ یک انچیں اسٹینسے، ہولڈے یا کہ اسکول آف تھاٹے، دبستانے کہ رحمان مراد صاحب اگاں آئی ءَ را ڈیپینڈ کنگ بلوٹی یا کہ آئی ءِ حقا بہ بی، گڑا من ایشی زانگ لوٹاں کہ آ کجام بی؟ بلے بچا بحیثیت دبستان چونی و خیر سک باز مئے کرا لٹریچر توکا اتکا و لبزانک توکا، اسپیشلی نگد توکا و سک باز دبستان، پلانی ازم، وہی ازم، آ ازم، ترقی پسند وغیرہ وغیرہ باز اتکا۔ بلے ہما کہ منا اپیل کنت یا من لوٹاں، تو منی خیالا مرچی باندا ہم ویسٹ ءَ کہ یک دو تنقیدی آئیڈیالوجی اتکا، منا سک باز دوست با، اسپیشلی ریڈر ریسپانس کریٹیسزم، قاری اساس تنقید۔ جی سر۔ اے چوش کہ ماڈرنزم ءِ آورتگیں نے، جی سر۔ یا کہ تئی ساختیاتی فکر ءِ آورتگیں چیزے۔ جی سر۔ تو منا اے دوست بی، منا ایشی دوست بی کہ وجہ ایش کہ ایشی توکا نگدکار ءِ گوشگ ءِ ہمراہی ءَ ریڈر ءَ را بلاہیں یک بستارے دیگ بیگ ءَ کہ ریڈر ریسپانس کریٹیسزم، جی سر۔ تنقید، اردو والا چی نام کتا قاری اساس تنقید۔ اساس تنقید۔ تنقید اساس تئی قاری انت، تئی قاری، تئی تخلیق ءِ توکا جب تک انوالو مہ بی، آئی ءَ وتی گوشگ ءِ آزادی مہ بیت، گڑا تئی نگدکار ءِ گوشگ، it's مین تو آئی سر چیز صرف امپوز گڑا کنگا ئے۔ جی سر۔ دومی، ایشی اے پتہ تئی مرچی کہ پوسٹ ماڈرنزم لیکہ ءَ گوں سک باز تعلق داری۔ پرچہ مرچی تئی پوسٹ ماڈرنزم ءِ مستریں خوبی ایش بیتہ کہ آئی ءَ تئی ہما میجر نیریٹو آں، مہا بیانیہ کہ ما آئی ءَ گوشیں، آئی ءَ آ کٹینتگ۔ جی سر۔ گوشتہ مرچی کسانکیں بیانیانی دور ایں۔ جی سر۔ کہ من رحمان وتی کلچر ءِ ہمراہی ءَ اے چیز ءَ چون مانا کناں۔ جی سر۔ پلانی وتی کلچر ءِ ہمراہی ءَ اے چیز ءَ چون مانا کنت، مطلب آئی ءِ مستریں اعتراض ہمیش کہ دنیا ءِ توکا ہچ چیز حتمی نہ ایں۔ حتمی نہ ایں۔ تو بلاہیں گپے کتگ، چدو آدم کٹتا، ایشی نہ کٹتا، ایشی ہزار دگہ راہ و در است۔ جی سر۔ تو منا اے تنقید کہ آ پوسٹ ماڈرنزم ءِ تنقید ایں، و اسپیشلی قاری اساس تنقید ایں، یا کہ ریڈر ریسپانس کریٹیسزم، اے منی خیال ءَ باز شر ایں۔ اے واسطہ کہ آئی توکا قاری انوالومنٹ ہستیں گوں۔ جی سر۔ تئی زکیں لٹریچر توکا قاری یک جدائیں چیزے بیتا۔ سر۔ نگدکار یک ججے بیتا، آئی ءَ فیصلہ کہ داتا، ہما کہ اپیل کنوکیں یا کہ دعوی دائر کنوکیں، آئی ءَ جست سر جالا کتا و منتا۔ جی سر۔ مرچی کہ اے تنقید گوشی نا، منی فیصلہ توکا ترا ہمینچو حق ہستے کہ تو منی قدریں فیصلہ بکن، منا ریجیکٹ مکن گو۔ جی سر۔ تو من گوشاں اے باز شریں اپروچے۔ و یقیناً اے اپروچ ءَ را بلوچی ءِ دیما آرگ ءِ واسطہ ایگزیکٹلی۔ نگدکارانی بلائیں رول اے سلسلہ باید ما گوشاں اے اپروچ ءَ دیما بیارنت۔ جی سر۔ کہ اشتو کہ تو وتی قاری ءَ ہما رتبہ و شرپ ءَ دئیگ ءَ گوں، ہما کہ نقاد ءَ گوں، مطلب آ علیحدہ نہ، آ بزاں اے بھی لٹریچر ءِ بارے، تو بھی لٹریچر ءِ بارے، مئے دوئینانی کار لٹریچر ءَ سمجھگ ءَ۔ جی سر۔ اے اپروچ باید دیما بیت بلوچی توکا۔ بالکل سر۔ ما واجہ رحمان صاحب گوں اے جستا وتی دیوان ءَ گڈی سیمسر بریں۔ بلے۔ کہ اے کہ ہرچی کہ روشت ہستاں یا کہ نگدکار ءِ اسٹینڈ زورگ والا معاملات ایں یا کہ بلوچی ءِ توکا ہرچی کہ کنفیوژن و ایدگہ جیڑہ ہستاں، نوں ایشانی گیشینگ ءَ یا کہ چو مطلب ما اے سرپد ببیں کہ چیز نوں شر روگایاں۔ شمئے خیالا ایشی ءَ چنکہ وقت انگت درکار ایں؟ منی خیال اش کہ ایشی ءَ باز وشیں بلکیں مستاگے بہ سمجھے۔ جی ہاں۔ منی خیال ءَ کہ ایشی ءَ وقت سک باز کم لوٹی، بلائیں مدتے مارا نہ لوٹی بھی۔ جی سر۔ لٹریچر چونائی ءَ بھی آئی ءِ رست ردوم ءَ گروتھ ءَ باز ٹائم لوٹی۔ جی۔ بلے چوش کہ ما مستریں پیس گوازینتگ نی۔ جی۔ نی اے درستیں جیڑہ و جنجالاں من خیال ءَ سک باز کم ٹائم لوٹی۔ اگاں اے کمیں ٹائم ءَ ما لٹریچر ءِ معاملات ءِ حساب ءَ اگاں ما ایشی ءَ مطلب 20 سال ہم بگوشاں، من خیال ءَ ما باز گوشگا آں۔ جی۔ نی مرچی تئی مردم باز میچور آں، جی۔ مختلفیں شعبہ توکا شتگاں، سرپداں، زانگایاں، و دومی نیما تئی حالاتانی جند آیاں انچو سپورٹ کنگا ایں کہ آ زانتکار بایدیں بہ بنت۔ بالکل سر۔ آ جلدا چہ جلد وتی معاملاتاں بگیشیناں۔ بگیشیناں۔ مرچی تئی کش گورا خوش قسمتی ءَ نگباتی ءَ، جی۔ لہتیں انچیں جاورحال پیدا بیت کہ آ ترا اے سکین ءَ دئیگا یاں کہ تو جلدی وترا کور بکن۔ جی۔ فوری طور ءَ اگاں نہ تو گڑا پشت کپے۔ و اے احساس، اے سما من سرپد باں مئے راج ءِ توکا 80% یا 90% اتکا۔ پرچا مرچی تئی ہرچ وانندہ آ تئی لٹریچر ءِ بھی یا تئی زندگی کجام بھی شعبہ ءِ بھی آ سک باز حساس ایں۔ آ ہمے سوچگا ایں کہ ما اگاں مرچیگیں اے روشت ءَ وترا گون مہ کناں، جی ہاں۔ گڑا ما گار باں۔ مطلب آ ایشی ءَ فائنل سمجھگا ایں۔ بالکل۔ وہدے کہ فائنل سمجھگا ایں تے ما سمجھاں کہ آ ایشی ءَ سک باز نزیک گین کنت۔ بالکل۔ ما منتوار سر۔ منتوار شما سر۔ سلامت بات۔